سلام كبرات غتاتلتي زي بلو كل ميديا سلاتكات ولنا نمسجن سموداتا نتختاتلكم channelنا سبسكرايب بمقوار سعونا نابتي نايلوم عن قدينا كنبلينا اب مونغو امريكان ايرانن بعلي خونات تجميرو لهم ترامب امريكا اب مسرح نيكولراوي بوتاتات ايران كم زهرمتون افليتو لهم ايران سي تي في بقدو اتن سلسته نيكولراوي بوتاتات ناب وحس بوتا كم استقير افليتو زولهم بريزيدنت حبرات منغزات امريكا تزاز شدشته B2 سبريت نفرتي وق كاب مدبر ميزوري ناب قوام وتدراوي مأخل دحريم الآخن نفوردو ناتانزن اف سهانن دبدي بولون بريزيدنت ترامب نا ايران فوردو نيكولر كهرم وساني دحر موسون حزي بريزيدنت ترامب اب تروس سوشال كمزي كبلي صحيفو زولم اب ايران اب العلي فوردو ناتانزن اف سهانن حويسو اب العلي سلسته نيكولر بوتاتات زغبرايو ازي عوت متقعتي زازيمنا يولنا كبل اب سيرولم بريزيدنت امريكا ترامب دحرتي متقعتي اب زغبرو مدره خمزي كبل وانت سمعيم بريزيدنت امريكا ان حزب امريكا سلسته دقائق طرح زوسد حصير مدرو اسمعلهم كاب مدرو استوسدو قند نطبات ما نابخم كنبلينا ترامب نتي متقعتي عابي وتادرا عود كبل بمغلاص نيكولراوي تكالات ايران ملؤ بملؤ عاني كبل يغلصو زلهم ايران حزي سلام كتغبر علوا كبل ونا طنقيقلهم انتزي خوينو دما يبل اب مصاي زفصم متقعتات ازيوم زخفو ازيو زقللن كخون يكبلون وسخه طنقيقلهم بزحات علامات تريفهم علو يبل ترامب سلام قلطيفو انتزي مصيو نتوم خالوت علامات بتخكل قلطفن بقعت بزتملؤ خنتات كن حرمو مينا كبلون وسخه يغلصو زلهم ازي قصلا يخلني زباله ترامب وي سلام كهليو وي دما اب زحلف شمنت معلتات كاب زرنايو مزخفه استراتيجي اب ايران كغاطمي كبلون وسخه طنقيقلهم اسرائيل اب مدرو عبي بوتا زنبران تخون ترامب نقدماي منستر نيتانياهو بمن ادن انكو حقوس كون كبل غلصو ولهم نتانياهو بغدو ترامب نزغبر خايو عوت مسرح تاريخ قيار سرحتن ازي مسغنكا كبل وديسو ويم وسخه دما امريكا اسرائيل كم حدغا انت خوينن سريحن خمون نزي ناب اسرائيل زمص زسكحكح سغاد نموغاد نويح منغدي كم ازي تغعازا يغلصو زلم ترامب اب مصا هاغرات وتادراوي متتاو قطب كوا قالنطاتهم نتي متقعتي جن مسقتلت ايران جنرال قاسم سولوماني اب قدماي عدم سلطانو استقتل جنرال امساسيلو ولم ترامب العلوي ازازي عطوق حيلتات امريكا جنرال دان كين لومي سنبت 22 سنه 2025 بواقعصرا التهاجر 8 ساعات قدمي قطري غازيطا مغلصي كب مخانون غليصم ازي خمزيلون كلو توماس ماسي متقعت امريكا ابلع ايران قواماوي ايخونن ازي حق منغساوي ايخونن كبل ابنا اكس اكاونتون تقامي ولم بتوسخون امريكا ابلع لي مسالطياتات نيكولر ايران توسدو زلاو تادراو سغومتي نسلامن صدتان عالم خبيد حدغا كم زسعب وانا صحافي حبرات هاغرات انتونيو غوتريزيو اطنقيقو زلوم ازي خمزيلون هالو ودب حبرات منغسات امريكا ايران بمنصر سعود اماراتسن بمنصر سعود عربيان اماراتس عربن اب منغو حبرات منغسات امريكا ايران وق انت تلعيلم حجرات وشمت عرب وسيخه اب تيزوبا عبي منواز كم زختل ايطراطرن اتن ازي خنات انت تجميرو كغدا زخل حجرات سعود عرب اماراتس عرب قطرن بحرينن كويتن عمانن كم زخناون يغمتم انت خنغنا اماراتس عرب بسنكي ناي نغداوي دروتنت كاب سعود عربيان العلي اب زلعل حد كم زلا تنتنت يملاخچم ابتي زوبا بركس زبل هاغرات بقطبن كسيا والا كونت خنام ايكونوميين ملؤ بملؤ كصل زخل هاغرات منمن مخانن اسكي نابخم ننبل حبرات اماراتس عرب قطر بحرينن خمون كويتن كخنا كلوا حبرات ايراب امريتس قطبا اب مصابب هرمز يزمركس زلم بزي خنات انت تعاغيتو سدد ندادي زيت ملؤ بملؤ تطو كبل خلو كم زلوون ناتغلص يزلم بوغن قطر اتي زعبي سدد ناي ندادي اب مصابب وشمت فارس غيرو ناب اوروبان افريكان از محللف كم زخونه يغلصيم سلازخونون ازي ناي مصابب وشمت فارس انت تعاصيم نقطبا اتهاجر كعنو كم زخل تنتنت يغلصيم بحرين بوغن بحرين دما اب ازناسات هاجر ناي بيت مخري غولف كونسل وينا منبريت ناي مدبر حيل بحر امريكا حمشا چنفر كم مخانا متن بقطبا طرح زي خونس كابنا ايران متقعتيون كتملط ايتخلن زبلو تنتنتيم لعل غدات كسعبا كم زخونه مزغلص زلوم كم بعل سعود عربن اومانن دما بمطنኛ غدات كوردن زخل هاجرات كم زخونا تنتنتنا غلصيوم بغيح بحر عبيلا امراص نغدي كوان تلوام بميسايل بنفرتن زفنو متقعتي كغاطما كم زخل سعود عربيام بغيح بحر عبيلا امراص نغدي كوان تالوا بميسايل بنفرتن زفنو متقعتي غنا كغاطما تخولتات كم زلو يزغلزولم زي مالت دما حيل مدرن بحرن امريكا اب سعودي سلازلو ايم بوغن اومان اب وشمت فارس رحق زبل سلازخونم ناي نغدن كابنا بن زغبر نتفتات نكيسناخل زحاشه تخولو ولا كوان تالو مس ايران دلدل ركب سلازلوا زحاشه كاب كونات كمنتو زخل
ባይታ ዘለው ሃገር ምዃናውን ይግለጽ ይዞሎም እዚ ከመት ወይ ገርና ኣብ መንጎ ስዑድ ዓረብን ኤምራትስ ዘሎ ዓቢ ስትራቴጂካዊ ፍልልን ኣባኹም ክንብል ኩናት እንተ ተኸሲቱ መን ዝበዝሕ ኣማራጺ መስመራት ንግዲ ኣለዎ መንኸ ዝበዝሕ ክጽሎ ይኽእል ዝብል ኣማራጺ ድማ ክንርኢ ስዑድ ዓረብ ኣብ ክንዲ ወሽመጥ ፋርስ ብናይ ቀይሕ ባሕሪ መውጽኢ ንኽትጥቀም ዝኽእላ ኣካል ኣይህሉን እዩ እዚ ማለት ድማ ብቀይሕ ባሕሪ ኣቢላ በወደባት ጅዳን ኤደን ያንቡን ኣቢላ ንግዲ ልውጥ ክትቕጽል ትኽእል ያ ዝብሉ ተንተንቲውን ኣለዉ እዮም ኢራን ንወሽመጥ ሆርሙዝ እንተዓጽያቱም ንስዑድ ዓረብ ዋላ እኳ ኣብ ወሽመጥ ፋርስ ዝተመርኮሰ ሰደድ እንተነበራ ነዚ ጉዳይ ዝነቕሐትሉ ክትመስል ቀይሕ ባሕሪ ኣቢላ ንክትትክኦ ብዘን ዝሓለፈ ዓመታት ብዙሕ ክትሰርሕሉውን ጸኒሓ እያ ስለዚ ድማ እዩ ብቀይሕ ባሕሪ ኣቢላ ናይ ኣፍሪካን ኣውሮፓን ነዳዲ ክትልኽ ብቱሪዝምን ስሕበትን ንኽትፈጥር ላዕልን ታሕትን ዝብል ዘላ በኣንጻሩ ሕብራትስ ኤምራትስ ዓረብ ናይ ነዳዲ ሰደዳ ሙሉእ ብምሉእ ኣብ ወሽመጥ ፋርስ ዝተመርኮሰ ስለ ዝኾነ ነቲ ብኢራን ዝግበር ጽልዋ ንቁጠባ ዓዊ ማህሰይቲ ክኽተለሉ ይኽእል ከም ዝኾነ ይዝግለጽ ዘሎ በዚ መሰረት ብምግባሪና ድማ ውግእ ሕብራት መንግስታት ኣሜሪካን ኢራንን ሃገራት ወሽመጥ ዓቢ ስብራት ዝፈጥር እኳ እንተኾነ ንሕብራት ኤምራትስ ዓረብ ግና ዝገደደ መዘዝ ሒዙላ ከም ዝመጽእ ኣየጠራጥርን እዩ ሕብራት ኤምራትስ ዓረብ ምስ ስዑድ ዓረብ ክነጻጸር ከሎ ኣብ ዓቢ ስትራቴጂካዊ ሓደጋ እዩ ዘሎ ኣብ ዞባና ኣብ ኤምራትስ ዓረብ ዝግበር ዘሎ ምትእታው ቀቢጸ ተስፋ ጉያን ሕድማን ቅድሚት ንናይ ንግዳዊ ድርትነት ንምቅላል ዝግበር ዘሎ ምዃኑ መረዳእ ይከኣል እዩ ቁጠባ ኤምራትስ ዓረብ ኣብ ነጻ ዕዳጋን ሰደድን ነዳድን ኣብ ወሽመጥ ዓረብ ስለ ዝምርኮስ እውን ብዙሕ ሓስያ ክወርዶ ከም ዝኽእል እዩ ዝግለጽ ዘሎ እዚ ከዓ ቁጠባ ኤምራትስ ዓረብ ምስታ ብቀይሕ ባሕሪ ኣቢላ ዝተወሰነ መጠን ሰደድ ክትገብር ትኽእል ስዑድ ዓረብ ክወዳደር ከሎ ዝያዳ ተነቃፊ ክኾን ይገብሮ እዩ እዚ ኣብ ላዕሊ ክንሪኦ ዝጸናሕና ብባሕሪ ኣብ ዝግበር ናይ ቁጠባ ውድድር ኮይኑ ብኣየር ዝግበር ቁጠባ መን ብዝያዳ ክጽሎ ይኽእል ዝብል ድማ ክንርኢ ኤምራትስ ዓረብ ካብ ዘለውኣ ኣብ ዓለምና ኣብ ቀዳማይ ቦታ ስርዓ ኤምራት ኤርን ኢትሃድ ኤርን ከም ዝኾነ ይፍለጥ እዩ እዘን ዓርሞሸሽ ናይ መንገዲ ኣየር ትካላታ ኣብ ዱባይ ኣብ ኣቡዳብን እየን ዝርከባ መበገሲአን ድማ መንገዲ ኣየር ኤምራትስ ኢትሃድ ንኤምራትስ ዓረብ ዓቢ ናይ ቱሪዝም ማእኸል ንኽትኸውን ካብ ዘኽእላ ዓበይቲ ትካላት ከም ዝኾነ እውን ይግለጽ እዩ ኤምራትስ ዓረብ ግና ካብ መጻብኦ ሕርሙዝ ኣዝያ ዝቐረበትን ኣዝያ ዝነኣሰትን ሃገር ከም ምዃና መጠን ኣብ ግዜ ኩናት ኣሜሪካ ኢራንን እዘን ክልተ ዓበይቲ ናይ ቁጠባ መስሕብ ዝኾና መንገዲ ኣየራታ ኣብ ከሊ ናይ ኩናት ዞባ ብምህላውን ዓቢ ዝቐጢ ኣብ ቁጠባ ክውስኾ ይኽእል ከም ዝኾነ እውን ተንተንቲ ኢኮኖሚክስ ይገልጹ ስዑድ ዓረብ እውን እንተኾነ ካብ ኤምራትስ ዓረብ ዘይሰነፍ ዓቢ መንገዲ ኣየር ኣለዋ እዩ ሽሙ ድማ ስዑድያ መንገዲ ኣየር ይዝበሃል እዚ መዋፈሪኡ ጅዳ ዝገበረ መንገዲ ኣየር ዓቢ ናይ ቁጠባ ስሕበት ከም ዝኾነ እውን ይግለጽ እዩ ሃገረ ስዑዲ ብተዘማዲ ዓባይ ሃገር ብምዃና ዝውውር ናይ መንገዲ ኣየራ ኣብ ግዜ ኩናት ካብን ናብን ጅዳ ብምዃኑ ጅዳ ድማ ኣብ ገማግም ባሕሪ ቀይሕ ባሕሪ እትርከብ ወደባዊት ከተማ ከም ምዃና መጠን በተዘማዲ ካብ ናይ ኩናት ቦታ ኣብ ርሕቕ ዝበለ ቦታ ብምዃኑ ዝሕሽ ዕድል ከም ዘለዋ ተንተንቲ ይገልጹ ብሓፈሻ ግን ስዑድ ዓረብ እውን ጽልዋ ናይ ኩናት ምዃና ዘይተርፍ እዩ ንቁጠባኣ ዝትንክፍ እኳ እንተኾነ ዝሕሽ ምርጫታት ብምውሳድ ኪሳራ ከተጎዳድል ከም እትኽእል ወይ እውን ዕድል ከም ዘሎ እዩ ዝግለጽ ዘሎ ብኣንጻሩ እዚ ዝውላዕ ኩናት ንቁጠባ ኤምራትስ ዓረብ ነቲ ብመንገዲ ኣየር ዝውውር ናይ ንግዲ መራኸብን ማለት እውን ኣብ ቱሪዝም ኣብ ናይ ንግዲ እታወትን ዝምርኮስ ከም ዝኾነ እውን ይግለጽ እዩ ነዚ እውን እዩ ኤምራትስ ዓረብ ገጻ ናብ ቀይሕ ባሕሪ ገይራ ምስ ኢትዮጵያ ላዕልን ታሕትን ትብል ዘላ ክቡራትን ክቡራን ኣብ ጉዳይ ኢራንን እስራኤልን ዝብገስ መደብና ነዚ መስል ነይሩ ክሳብ ሽዑ ሰላም ጽንሑም